السلام علیکم، میں محمد قسمت، تساں دے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ اے ہوندی ہے، سارے چینل مارگاں جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے اڄ کرݨ پئے مزیدار ویڈیو شروع۔ یار، تہاکوں پہلے ولاگ ݙسیا تے سالن مطلب گھنݨ ڳیا تے ہݨ کرݨ پئے ݙوجھا ولاگ سٹارٹ۔ سالن مطلب گھن ڳیا تے روٹی موٹی بݨدی پئی ساݙے واسطے، او نہیں ݙیندے۔ جتھاں مطلب ٹور کرݨے اساں، او مطلب ایں ولاگ نال بڑے جڑے رہونے۔ تہاکوں ٹور دا انشاءاللہ ماحول ݙکھیسوں، جیویں جیویں کھاندے تے جیویں جیویں پکیندے تے جیویں جیویں ماحول تہاکوں انشاءاللہ شیئر کریسوں۔ ساݙے ولاگ نال بڑے جڑے رہنا۔ اوکے، اوکے ویور، اوکے۔ تے بیٹھن ݙو ٹک ٹاک تے سالن مالن آ چکے تے حال سنگتی ساݙا او وݙا سربراہ ہے، مطلب او اساں تاں ایویں دے چھوٹے موٹے ݙنڈے منڈے یوٹیوبر۔ اے مطلب اے ٹور اڄ 12 پئے ڳئے ساکوں ویور۔ تے اتوں ٹرے دیگر کوں تے اتھاں والے ݙینہہ لاہوݨ والے ہݨ مطلب سورج بالکل لہہ چکے۔ اے ویور ݙٹھے نے حالے 15 روٹیاں لڳݨیاں ہن، حالے پتہ نہیں کتنے لئی کھڑے ہوئے چچا۔ ہیں؟ اچھا، 10 حالے لڳیاں کھڑیاں۔ اے ویور 10 حالے لڳیاں پئن تے باقی رہیاں پئن۔ سارے دے ویور چار بندے تے پورے نہ تھی ویندن ویڈیو۔ 15 روٹیاں ݙسݨے کمنٹ دے لازمی۔ اے انہاں دا مطلب جیڑھا استاد کاریگر ہوندا، اس واسطے او کہانی۔ اے وی ݙٹھے نے روٹی موٹی پک چکی ہے، سالن ماں گھنی چکے۔ تے اتھاں مطلب اے دوست ساݙا پاݨی پیندا ٻیٹھے۔ اے مطلب ݙو موبائلاں تے ٹک ٹاک۔ اے ݙیکھو۔ ویندے پئے جتھاں ٹور تے جتھاں ویسوں انشاءاللہ تہاݙے نال ولاگ انشاءاللہ شیئر کریسوں۔ ساݙی ویڈیو ساتھ بڑے جڑے رہنا۔ بڑی خاص تھیوݨ آلی ہے۔ اے مطلب ٹک ٹاک بݨیندے ٻیٹھے نے، ڄلو یار، ڄلو، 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 ڄلو۔ لیٹ تھی ڳیا۔ اے ویڈیو میں ولاگ بݨیندا پیا، ویڈیو کائنا بݨیندا۔ ویور، ایں دفعہ ساکوں ٹور سر تے لڑ ڳئے بس۔ او مہنگا پئے، او مہنگا پئے ڳیا یار۔ او مزل ماری وے۔ جتھاں ٹور تے ویندے پئے تھولی تھولی مطلب ہے، سمجھ تاں لڳ ڳئی ہوسی، تھولی تھولی لڳی نہ ہوسی۔ ولاگ نال بڑے جڑے رہنا، بڑا خاص تھیوݨ والے ولاگ تہاݙے واسطے وی تے ساݙے واسطے وی۔ انشاءاللہ ونڄ ملدے سے جتھاں اساں ٹور کرݨے۔ ٹور، اے شاباش۔ سارے دوست ہوݨی اڳوں ودھن تھئے۔ ٹھیک ہے نا؟ ویور، انشاءاللہ ساݙی ویڈیو ساتھ بڑے جڑے رہنا۔ تے اساں اس واسطے ݙوجھا ولاگ سٹارٹ کیتے، کیوں ساݙے ویور بور، ساݙے چاہݨ والے، ساݙے ݙیکھݨ والے، اساں لمبا ولاگ بݨاؤں، ساݙے ویور ݙو ولاگاں دے وچ چس نال لے کے انشاءاللہ۔ اتھاں دا ٹور کرݨے نا وݙی مزے دی جاہ ہے۔ انشاءاللہ تھوڑے تہاکوں چس آوے دی، ساکوں چس آوے دی۔ تے ونڄ ملدے نے اتھاں۔ اے وی انشاءاللہ میݙے حساب دے 15-20 منٹ دا اے ولاگ ہی تھی ویسی انشاءاللہ۔ تہاݙے نال دعائیں ہوئن پیاں، اللہ خیر کرے، جتھاں ویندے پئے سے اتھاں مطلب ہے اساں پہنچ ونڄوں۔ انشاءاللہ ونڄ ملدے سے اتھائیں۔ پہنچ چکے سے، ݙٹھے نے لوکیشن دے اتے، اے رقبے دے اتے آن پہنچے سے، ݙٹھے نے اے مڑائی، مڑائی آہدن روٹی، روٹی کیتی ودے سے۔ ڄلو اے، تہاکوں چابی ݙتی میں؟ ہاں، چابی ݙتی، ڄلو۔ ڄلو کھول۔ ڄلو، وݙا وان، روٹی۔ واہ، وݙا وݙیرا توں آویں۔ سربراہ توں ہے، ڄلو۔ تے ویندے پئے ویور اتھائیں آئے ٹور کرݨ، مطلب ڳالھ دا ہے، اتھائیں ٹور کرݨ آئے سے۔ ساݙی ویڈیو ساتھ بڑے جڑے۔ ہاں، اے ساݙا دوست مطلب تالا کھلیندا پئے۔ اوئے لڳسی ڳلے۔ رات کوں پرینک والی ویڈیو بݨاوݨی ہے چھورو۔ چھورو، اڄ چار بندے، اڄ وݙی مزے دی ویڈیو بݨسی۔ ہاں یار۔ ویور ݙٹھے نے، اے ہن ساݙا ٹور دا ماحول، مطلب ڳالھ دا اے۔ ساݙا رقبہ ہی تھی سڳدے، اساں اتھاں آئے ودے ٹور کرݨ۔ مطلب ڳالھ دا اے ہے۔ انہاں سارے دوست کھڑے تے اتھاں سلائیں کریندے۔ تے انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریسی۔ سورج بالکل غروب ہو چکے۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو۔ اے وی ٹک ٹاک بݨدی آندی ہے۔ اچھا، برانڈ۔ واہ، واہ، واہ۔ واہ، ٹک ٹاک، واہ۔ فرینڈ لوگ ہن۔ اے ویور سارا دوست اُݙی مارݨ چل ببو شبلو۔ دیکھو خوبصورت لوکیشن اُݙی مارݨ کا۔ ٹور بڑا مزہ کر رہا ہے۔ اوئے، چلا۔ یہ دیکھو۔ اوئے مرے، اوئے تباہ۔ ہاں۔ ویور اساں آ چکے ہیں ٹور تے، مطلب ڳالھ دا اُچا آواز کر رہے ہیں، ٹھیک ہے۔ Good luck, good luck, viewer. بالکل، بالکل، بالکل۔ واہ، واہ، واہ۔ اے میری، ہاں، تیری۔ واہ۔ ویور تہاکوں اڄ دا مزہ آندا پیا ہوسی۔ موبائل دی بیٹری بالکل مکݨ والی ہے، کیمرے the light گھٹݨ والی ہے۔ اے ݙٹھے نے سارے دوست ٻیٹھے۔ اے وی ݙٹھے نے، اے ݙیکھو، اے سارا دوست ٻیٹھن تے ڳاوݨ والے اندھارا روپ تھی چکے۔ ݙٹھے نے ہر پاسوں میرے موبائل دی بیٹری بالکل مک چکی ہے۔ تے ݙٹھے نے، تے حالے مطلب روٹی سالن مالن حالے اساں کھاوݨے بالکل۔ تے انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریندا پیا، جلدے پئے سالن مالن کھاوݨے، او تہاکوں ݙکھیندے تے انشاءاللہ۔ سݨو۔ اے وی ݙٹھے نے سارا سالن مطلب پکدا پئے، سارا دوست تپیندا پئے، مطلب ڳالھ دا ہے۔ او مطلب اے ݙو مطلب ٻیٹھن تے ہیٹھوں آن لتھے تے کوٹھی دی کھڑے تے۔ اے ݙٹھے نے، اے روٹی پئی ہے تے اے سالن مطلب پکدا کھڑے، میں کھڑا تھیا۔ ݙٹھے نے ویور گوشت چھولا۔ واہ واہ۔ ختم۔ اے وی ݙٹھے ݙہی مئی تے ماحول ہے۔ اے سالن مطلب ساݙا آ چکے۔ نہیں، چور مور نہیں چلے۔ آندا اڄ مزہ پئے ویور۔ بسم اللہ کرو۔ اے ویور ݙٹھے نے ترے کھاندے نکلے دے پن۔ ہاں، ماڑے گرا کو تو ونڄ جانے، میں تہاݙے ول انتظار۔ ویڈیو بݨا میں باہاں ہوئے۔ اے مکا آوے تے اڄ دا سالن۔